سارے پیسے۔ اے ویور ݙیکھ گھنو تساں، اے جیڑھی ہے نا شورے دی جیڑھی نا کاچھی تھیندی پئی، اے کوشش کریندن کہ پکا تھی ونڄے۔ تو السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے حاضر ہو، کھلدے تے حاضر ہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں دے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ جیڑھا ہے نا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ اڄ خوشی دا پروگرام ہے، جیڑھے مطلب کاشتکار ہن، جیڑھے زمیناں رہاوݨ والے ہن، اے جیڑھے ڄٹ لوک ہن، زمین والے ہن، انہیں واسطے ٻہوں سارا فائدہ تھیندا پئے۔ ماشاءاللہ، الحمدللہ، اساں ٻہوں سارا خوش ہوں۔ اساں وی اتھوں گندکی کڈھ کڈھ ٻہوں سارے تنگ ہوں۔ جیڑھا ہے نا ساݙا جیڑھا شوریا ہے نا نال والا، میری دکان دے نال ہے، او جیڑھا ہے نا پکا تھیندا پئے۔ مبارکباد ہووے تہاکوں سارے ڄٹیں کوں۔ ایہو شوریا ہے نا جیڑھا ہݨ سکا ݙتے نے، ختم کر ݙتے نے، پاݨی بند کر ݙتے نے۔ اور ݙیکھو تساں ݙیہدے پئے کہ ایہو ہے جیڑھا نا شوریا اتھوں پکا تھیندا پئے، اتھوں کن لا تے اے تک میکوں ہے نا جیڑھا ٻوٹیاں پٹݨیاں پوسن، اے ٻہوں سارا کھلا تھی ویسی، پکا کریندے پن۔ ڄٹیں کوں ٻہوں ساری وݙی وݙی خوشی ہوسی کہ ساݙا جیڑھا ہے نا شوریا ہے، جیڑھا ہے نا نال دے نال ایں پاسے والے نال داجل روڈ والے ایݙے اورہو داجل تے نہیں ونڄ سڳدا، اورہو مطلب جیڑھے ٻیٹھن خان پور، مونجھ والا، ایݙے لمے تے نئی والا، دستی والا، سارے جیڑھے ہن بندے مطلب ٻیٹھن تے اے ڄٹ لوک ہن جیڑھے نا بہترین ماشاءاللہ اللہ دے حکم نال انہیں کوں پاݨی ملسی، صاف ستھرا ملسی، مطلب ڈھیر سارا ملسی، تھوڑا نہ ہوسی۔ اڳے پاݨی اندے نہیں، سارے کھݙے لتھے پن، کتھیں کھڑ ویندے، کتھیں کیا تھی ویندے۔ میں جیڑھا ویور ٻہوں سارا خوش ہاں کہ لوکیں ڄٹیں دا جیڑھا ہے نا ٻہوں سارا خوشی دا ایہو مقام ہے، جیڑھے اتھوں جیڑھے گند ٹپدن نا، گند بوئی، بدبوئی ہوندی ہے ٻہوں ساری، تے میں جیڑھا ہے نا ٻہوں سارا اساں تنگ تھیندوں، کیونکہ ساݙی ہے جیڑھی نا دکان ہے نال اتھاں اینجا دے سامݨے ونڄ کنے تے اڑ ویندن۔ ساکوں ٻہوں سارا گندگی کڈھݨی پوندی ہے سارا، تے ہݨ ہے نا جیڑھا پکا تھیندا پئے بہترین تھی ویسی، ولا پچھے گندگی کھڑسی نہ، ساری ویسی پئی، لوڑھݨ کہیں کوں نہ ݙیسن، گندگی بند تھی ویسی انشاءاللہ، اللہ دے خیر ہووے۔ ٻہوں ساری دعا کرݨی ہے کہ جلد توں جلد تھی ونڄے، اے شوریا پکا تھی ونڄے ماشاءاللہ، تے اساں وی سکھے تھی ونڄوں، ڄٹ لوک وی ٻہوں سارے خوش حال تھی ونڄن۔ پاݨی کنے ٻہوں سارے تنگ تھئے پن، پاݨی فری دا ملسی، ولا پاݨی آ ہی ویسی انشاءاللہ۔ اللہ دے ور خیر ہووے، ایں سیالے انشاءاللہ اے جیڑھا نا شوریا ہے نا پکا تھی ویسی۔ اچھا ویور، ایں ولاگ دا اینڈ پیا کریندوں، دعا لازمی کرݨی ہے میݙے حق وچ تے لوکیں دے حق وچ۔ چینل کوں سبسکرائب کرو، ہر بندے کوں، ہر بندہ ڄٹ جیڑھا وی رہندا پیا، انہیں واسطے ٻہوں ساری خوشخبری ہے۔ ایں چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو پہنچے، پہنچ سڳے۔ اے سارا مطلب ہے جیوں ہی بݨدا ہوسی میں تہاکوں ݙکھلیندا ہوساں۔ اللہ خیر کرے۔ تے ایں ولاگ دا اینڈ پیا کریندے اتھائیں۔ خدا حافظ۔ باقی سبزی شبزی اساں وچیندے کھڑوں الحمدللہ۔ اے تساں ݙیہدے پئے سو، اے سبزی وکی پئی ہے، اے جیڑھا فروٹ ہے، فروٹ وی تھوڑا بڑا لاتھے چا وک ویسی انشاءاللہ۔ اللہ دے وروں خیر ہووے، تساں دعا کرݨی ہے لازمی۔ تے فروٹ سارا کجھ، سیب ہے نا جیڑھا ݙو پیٹیاں چاتی آیا سا، کیلا وی تھوڑا بڑا کھڑے چا تے وک ویسی انشاءاللہ۔ اللہ دے وروں خیر ہووے تے میرے بارے نا جیڑھا دعا کریسو۔ خدا حافظ، ایں ولاگ کنے خدا حافظ، اللہ خیر کرے۔ ایں چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے۔